نہ ہووے۔ اللہ دے نبی، جے تھی سڳے میں سݨی ودی ہاں، تساں شہیدیں کوں غسل نہیں ݙیندے۔ حضرت حنظلہ دے غسل دا انتظام کرائے۔ اللہ دے گھر دو چل کے ویندیں، اللہ دے گھر دو ٹر کے ویندیں، تیکوں مبارک ہووے، ہر حال وچ تیݙا ضامن اللہ آپ ہے۔ مسیت توں جیڑھا نہ ونڄے تے آکھے اللہ میݙی حفاظت کرے، اے نہیں تھی سڳدا۔ الحمدللہ، الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أليس الله بكاف عبده؟ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ ہر بندے دی خواہش ہے کہ میݙے معاملات اچ اور میݙی زندگی دے تمام مسائل اچ میݙا سوہݨا رب میݙی سرپرستی کرے اور میݙی مدد کرے۔ اور اللہ تبارک و تعالیٰ میݙا، میݙے ہر حال اچ ضامن بݨے، میکوں ݙکھ تکلیف نہ آوݨ ݙیوے، میݙے دشمنیں کوں میݙے قریب نہ آوݨ ݙیوے، میݙے روزی روٹی اچ برکت پاوے، میں کتھائیں پریشان تھیواں میݙی مدد کرے۔ اے ہر بندے دی خواہش ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث میں تہاݙے سامݨے پیش کرݨ دا ارادہ رکھدا۔ جیڑھی حدیث کریمہ اچ نبی کریم علیہ السلام نے کجھ ایسے اعمال ݙسائن، جیڑھے اعمال بندہ اپݨی زندگی اچ کرے چا تے اوندے بدلے اچ اللہ تبارک و تعالیٰ اوں بندے دی ہر حال اچ، ہر لحاظ اچ سرپرستی کرݨ دا حق ادا کرے۔ اللہ اوندا معاون بݨدے، مددگار بݨدے، ہر حال اچ اللہ اوندا ضامن بݨدے، اللہ اوندا محافظ بݨدے۔ اللہ سوہݨا اوں بندے دی حفاظت کرے۔ روزی روٹی ضرورت ہووے، اللہ اوکوں روزی روٹی ݙیندے۔ اور اگر اللہ تبارک و تعالیٰ کہیں حال اچ اوکوں ضرورت ہے تے اللہ اوندی ہر حال اچ مدد وی کریندے۔ بندہ وی ایہو کجھ چاہندے کہ اللہ تعالیٰ ہی بس میکوں کافی ہے، اگر اللہ میݙی مدد چا کرے۔ قرآن مجید اچ اللہ تعالیٰ نے فرمائے، الیس اللہ بکاف عبدہ۔ تساں اے ݙسو، کیا تہاکوں اللہ ہر حال اچ کافی نہیں؟ کیا اللہ تعالیٰ تہاݙا ضامن نہیں بݨ سڳدا؟ کیا اللہ تہاݙی مدد نہیں کر سڳدا؟ کیا اللہ تعالیٰ تہاکوں روزی روٹی نہیں ݙے سڳدا؟ کیا اللہ تعالیٰ تہاݙے ݙکھ نہیں ٹال سڳدا؟ کیا اللہ کافی نہیں؟ حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے فرمایا ہا، جیڑھے ویلے بھا دے چیخے اچ ڳئے ہن یا ونڄݨ لڳے ہن، فرمایا ہا نے، حسبنا اللہ، ساکوں اللہ کافی ہے۔ یعنی جیڑھے ویلے بندہ اللہ تبارک و تعالیٰ کوں اپݨے واسطے کافی سمجھسی تے اللہ اوندی ضرور مدد کریسی۔ میں وی چاہنا کہ اللہ میݙی مدد کرے، تساں وی چاہندے ہو کہ اللہ مدد کرے ہر حال اچ، ہر معاملے اچ۔ ساݙے وچوں کوئی بیمار ہووے، اساں آہدے ہیں اللہ شفا ݙیوے۔ ساݙے وچوں کوئی بے روزگار ہووے، اساں آہدے ہیں اللہ رزق اچ برکت پاوے۔ یعنی ایں سمجھو کہ اساں آہدے ہیں کہ ساݙا کفیل اللہ بݨے، ساݙا وکیل اللہ بݨے، ساݙا محافظ اللہ بݨے، ساݙا ضامن اللہ بݨے۔ کیا خیال ہے، ارادہ ہے یا نہیں؟ چاہت تاں ہے ہر بندے دی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے کجھ ایسے عمل ݙسائن، جیڑھے عمل اگر تساں کرو چا اور جیڑھے عمل اگر میں کراں چا، اگر او عمل مسلمان کرے چا تے اللہ تعالیٰ اوں بندے دا آپ ضامن بݨ ویندے اور اللہ اوں بندے دا آپ محافظ بݨ ویندے۔ اوں بندے کوں جتھاں جیڑھے ویلے اللہ دی لوڑ پووے، اللہ اوندی مدد وی کریندے تے اللہ پاک اوندی حفاظت وی کریندے۔ لیکن او کم کرݨے پوسن۔ او کم اگر تساں اساں کر گھدے، وت ساری ضمانت اللہ دے ذمے۔ حدیث تہاݙے سامݨے میں جیڑھی پڑھݨ دا ارادہ رکھداں، ایں حدیث پاک دے راوی حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ۔ معاذ بن جبل، جنہاں دی کنیت ابو عبد الرحمن ہے، رضی اللہ عنہ۔ معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ دی اے روایت ہے، نبی علیہ السلام دی اے بات نوٹ کر کے تہاݙے ساݙے تک پہنچائی نے۔ آپ ایں بات کوں روایت کریندن، جیڑھی بات اچ آپ نے ایسے عمل ݙسائن جیڑھے عمل دے نال اللہ سوہݨا ضامن بݨدے۔ اے حدیث مبارکہ مسند احمد اچ ہے، حدیث نمبر ہے 22093، اور اے حدیث مبارکہ ابن خزیمہ اچ ہے، حدیث نمبر ہے 1495، اور اے حدیث مبارکہ ابن حبان اچ ہے، حدیث نمبر ہے 372۔ ترائے حوالے تہاݙے سامݨے پیش کیتے نے۔ اور راوی کون ہن؟ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں دی کنیت ابو عبد الرحمن ہے۔ فرمیندن کہ نبی کریم علیہ السلام نے کجھ عمل ݙسائن، جیڑھے عمل دے ذریعے بندے دا اللہ ضامن بݨ ویندے، اللہ بندے دا محافظ بݨ ویندے، اللہ بندے کوں روزی روٹی عطا کریندے، اللہ بندے دی مدد کریندے، اللہ بندے دی سرپرستی کریندے۔ سمجھو، اللہ آہدے جو اے بندہ میݙا ہے، خبردار ایکوں کوئی گھاٹا وادھا تھیا تاں۔ یعنی اے ٻہوں وݙی ضمانت ہے۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے ساکوں اے کم کرݨے پوسن جیڑھے نبی پاک نے ݙسائن۔ پہلا کم، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، من جاہد فی سبیل اللہ جیڑھا بندہ اللہ دے رستے اچ جہاد کرے، جیڑھا بندہ اللہ دے رستے اچ کوشش کرے، جیڑھا اللہ دی رضا دی خاطر، اللہ دے دین دی خاطر، اللہ دے رستے اچ جیڑھا بندہ محنت کرے، کوشش کرے، جہاد فی سبیل اللہ کرے، فرمایا، اے او بندہ ہے جیڑھے بندے دا اللہ آپ ضامن بݨ ویندے۔ کجھ کم ݙسیساں تہاکوں، او کم اگر تساں اساں کیتے تے اللہ ساݙا ضامن بݨ ویسی۔ تساں چاہندے ہو کہ اللہ ساݙا ضامن بݨے، لیکن پہلے تہاکوں میں اے تاں ݙساں بھئی ضامن اللہ جو بݨسی تے کیا مطلب، یعنی مطلب اللہ ضامن بݨسی، مطلب کیا بھئی اللہ کیا کریسی؟ ضمانت دا کیا مطلب ہے؟ آؤ چلو تہاکوں پہلے اے ݙس چھوڑاں بھئی ضمانت دا کیا مطلب ہے۔ ضمانت دا مطلب ہے کہ جیڑھے ویلے بندہ جہاد فی سبیل اللہ کرے، لڑائی کرے، تلوار چاوے، جہاد کرے کافریں دے مقابلے اچ، یا ایندے علاوہ جیڑھا وی دین دا کم کریندے، او وی ایویں سمجھو جہاد فی سبیل اللہ ہے۔ کہیں جگہ دے اتے مسجد دی ضرورت ہے تے مسجد بݨوا ݙتی ہے، سمجھو جہاد فی سبیل اللہ ہے۔ کہیں یتیم ٻچی دے نکاح دا مسئلہ ہئی، اوندے نکاح وچ آسانی پیدا کرا ݙتی ہے، سمجھو جہاد فی سبیل اللہ ہے۔ ݙو بھراویں دا آپس وچ جھڳڑا تے تنازعہ ہئی، انہاں دی صلح کروا ݙتی ہے، سمجھو جہاد فی سبیل اللہ ہے۔ یعنی جیڑھا بندہ جہاد فی سبیل اللہ کرے، جہاد دا لفظی لغوی معنی ہے کوشش کرنا۔ جیڑھا بندہ اللہ دے رستے چ کوشش کرے، نماز پڑھݨ دی کوشش، اے وی جہاد فی سبیل اللہ ہے۔ اپݨے من دی اصلاح کرݨ دی کوشش، اے وی جہاد فی سبیل اللہ ہے۔ اپݨے آپ کوں قرآن و سنت دے تابع کرݨ دی کوشش، اے وی جہاد فی سبیل اللہ ہے۔ اپݨے آپ کوں نشے دی عادت کے چھڑواوݨ دی کوشش، اے وی جہاد فی سبیل اللہ ہے۔ اپݨے آپ کوں جرم تے شراب تے جوئے کے بچاوݨ دی کوشش، اے وی جہاد فی سبیل اللہ ہے۔ اپݨے من تے اپݨے دل دی مراد کوں قربان کرنا، اے وی جہاد فی سبیل اللہ ہے۔ رسم رواجیں کوں قربان کر کے اللہ تے اللہ دے رسول دے طریقے تے عمل کرنا، اے وی جہاد فی سبیل اللہ ہے۔ اللہ دے پیغمبر نے فرمائے، جیڑھا بندہ جہاد فی سبیل اللہ چا کرے، یعنی اللہ دے رستے اچ اللہ دے دین دے کم دی جیڑھا بندہ کوشش چا کرے، ایکوں تساں آکھ ݙیو، کان ضامنا علی اللہ۔ ایسا بندہ جیڑھا اللہ دے رستے اچ کوششاں ودا کریندے، محنت ودا کریندے، آپ نے فرمائے، ایکوں آکھ ݙیو، ایندا ہر حال اچ اللہ آپ ضامن ہے۔ وݙی ڳالھ ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دے سامݨے ہک بندہ بھڄدا ویندا ہئی۔ لوگیں کہ کاش جہاد دے میدان اچ بھڄدا ویندا ہووے ہا تے کتنی وݙی بات ہئی۔ امام کائنات نے فرمائے، اگر اے اپݨے ٻالیں ٻچیں دا روزی کرݨ دی خاطر بھڄدا تے دوڑدا ویندے، سمجھو اے بندہ جہاد فی سبیل اللہ اچ ہے، سمجھو اے بندہ اللہ دے رستے وچ ہے۔ کون؟ جیڑھا بندہ اپݨے ٻچیں دا روزی کریندا ودا ہووے تے گرمی دی شدت دی پرواہ نہ کرے، چٹی دھپ دے اتے، کڑکدی دھپ دے اتے اپݨے ٻچیں دے نوالے ڳولیندا ودا ہووے، اپݨی صحت دی جیڑھا پرواہ نہ کرے، جیڑھا اپݨی طبیعت دی پرواہ نہ کرے، جیڑھا اپݨے آرام دی فکر نہ کرے، جیڑھا اپݨی تھکاوٹ دی فکر نہ کرے، جیڑھا بندہ اپݨے ٻچیں دی روزی ودا ڳولیندا ودا ہووے، سمجھو اے وی بندہ جہاد فی سبیل اللہ ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا بندہ اللہ دے رستے اچ جیڑھے قسم دی محنت ودا کریندا ہووے، سمجھو ایں بندے دا ہر حال اچ ضامن اللہ ہے۔ اللہ ایکوں شرمندہ نہ تھیوݨ ݙیسی، اے اللہ دی ضمانت اچ ہے۔ اللہ ایکوں کوڑا نہ تھیوݨ ݙیسی، اے اللہ دی ضمانت اچ ہے۔ اللہ ایکوں بکھا نہ تھیوݨ ݙیسی، اے اللہ دی ضمانت اچ ہے۔ اللہ ایکوں ݙکھی نہ تھیوݨ ݙیسی، اے اللہ دی ضمانت اچ ہے۔ اللہ ایکوں پریشان نہ تھیوݨ ݙیسی، اے اللہ دی ضمانت اچ ہے۔ کان ضامنا علی اللہ۔ جیڑھا بندہ اللہ دے رستے اچ محنت کرے، سمجھو اے اللہ پاک ایندا ضامن ہے۔ تے ضمانت آہدے کیکوں ہن؟ ضمانت آہدے کیکوں ہن؟ اے میں تیکوں ݙساں، وت اڳلے کم ݙسیساں۔ کیا مطلب ہے ضمانت دا؟ آ سݨیں ذرا۔ ضمانت دا مطلب ہے، اللہ توں ضامن ہیں، کیا مطلب؟ مطلب کیا فائدہ تھیسی ساکوں، کیا بینیفٹ تھیسی، توں جو ضامن ہیں۔ ضمانت دا مطلب ہے، ان اللہ یکفیہ اذا عاش، جے تئیں جیندا رہسیں، اللہ آہدے میں تیݙی ہر موڑ تے حفاظت کریساں۔ اے ضمانت دا مطلب ہے۔ جے تئیں زندگی ہے تیݙی، جیڑھے ویلے تک موت نہیں آندی تیکوں، جیڑھے ویلے تک زندگی بسر ودا کریندیں، ضمانت دا مطلب ہے کہ میں اللہ تیکوں ہر حال وچ کافی ہاں، بھاویں کلھا کیوں نہ تھی ونڄیں، سارے سڄݨ تے رشتہ دار چھوڑ کیوں نہ ونڄنی، میں تیݙے نال کھڑا ہوساں۔ ساری دنیا تیݙی دشمن بݨ ونڄے، میں اللہ تیݙا دوست بݨیا رہساں۔ ساری دنیا تیݙے کنے رخ پھیر گھنے، میں اللہ دی مدد تیݙے نال ہوسی۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے جہاد فی سبیل اللہ کریسیں۔ اے ضمانت دا مطلب ہے۔ اڳلی ڳالھ سݨ، فرمایا، فیؤتیہ رزقہ، ضمانت دا مطلب ہے جے تئیں جیندا رہسیں تیݙے روزی اچ کمی نہ آوݨ ݙیساں۔ لکھ روپیہ ضرورت ہوسی تاں وی میݙے ذمے، کروڑ روپیہ ضرورت ہوسی تاں وی میݙے ذمے، ٻکرے دا گوشت کھاوݨ دا دل کریسی تے تاں وی میݙے ذمے۔ جیں جیں قسم دا روزی آکھسیں میں اللہ تیکوں عطا کر ݙیساں۔ تیݙا ٹکر تے نغن تے روزی تے روٹی میں اللہ کریم دے ذمے ہے۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے جہاد فی سبیل اللہ کریسیں۔ اے اچھا، ضمانت دا اے مطلب ہے، زندگی راہوے تے حفاظت کریسیں، زندگی راہوے تے روزی ݙیسیں۔ جیا جیا، اللہ دے نبی ضمانت وی سݨ، فیؤتیہ الاجر عندہ سبحانہ۔ اللہ دے ٻیا فائدہ ہے، جیڑھے ویلے مر کے میݙے کے آسیں، ڈھیر سارا ثواب عطا کر ݙیساں۔ میں اللہ تیݙا ضامن ہاں، جیڑھے ویلے مر کے آسیں، میں اللہ تیݙا ضامن ہاں، میں اللہ تیݙے اتے اپݨی جنت واجب کر ݙیساں۔ فہذا ضمان اللہ عز وجل لہذا العبد۔ اللہ دے بندے دی اے ضمانت ہے اللہ پاک دی بندے واسطے، جو اللہ مدد وی کریسی، اللہ اجر وی ݙیسی، اللہ روزی وی عطا کریسی، اللہ زندگی اچ کافی وی رہسی۔ ایں واسطے آپ نے فرمایا، جیڑھا بندہ جہاد فی سبیل اللہ کرے، اللہ تے اللہ دے رسول دی بات من کے جہاد چا کرے، اسلامی حکمران دا جیڑھے ویلے آرڈر آوے، آرڈر من کے دوڑ پووے، جیڑھا جہاد فی سبیل اللہ تے اپݨے آپ کوں اڳوں رکھدا ہووے، امام کائنات نے فرمایا، کان ضامنا علی اللہ، ایکوں آکھ ݙیو، ایندا ہر حال وچ اللہ پاک ضامن ہے۔ دلیل، اللہ ضامن ہے، دلیل۔ جیڑھا جہاد فی سبیل اللہ وچ دوڑ پووے، اللہ آہدے اوندا میں ضامن ہاں۔ دلیل۔ بات تاں اے وی کافی ہئی، نبی دے جملے نکل چکے ہن کہ اللہ ضامن ہے، یقین ہے، لیکن کوئی پریکٹیکلی بات تاں سمجھ آسی نا، کوئی مثال آسی تاں بات واضح تھیسی۔ جیڑھے ویلے کوئی بندہ جہاد فی سبیل اللہ کرے، اوندا کون ضامن ہے؟ اللہ ضامن، اللہ وکیل، اللہ کارساز، اللہ سرپرست۔ ایں کنے وݙی ڳالھ ٻیا کیا تھی سڳدی ہے؟ نبی کریم علیہ السلام نے جیڑھے ویلے جہاد واسطے آواز ݙتی ہئی، اللہ دے پاک پیغمبر دے صحابی ہن، جنہاں دا ناں حضرت سیدنا حنظلہ رضی اللہ عنہ ہے۔ پہلی رات ہئی، شادی نویں نویلی ہئی، اپݨی بیوی دے کٹھے ٻیٹھا ہوئے، پیار محبت دیاں باتاں چلدیاں پئن۔ نبی کریم دا فرمان آ ڳئے کہ جہاد واسطے بندے دی ضرورت ہے، جیڑھی حالت وچ ہو دوڑ پوو۔ حضرت حنظلہ رضی اللہ عنہ نے حق زوجیت ادا کیتا ہویا، اڄاں غسل کائنا فرمایا نے، دل اچ خیال آئے، غسل کر گھناں، دوڑ کے ویساں تے پہنچ ویساں۔ وت دل اچ خیال آئے، اگر میں غسل تے لڳا ڳیوم، ہو سڳدے متاں نبی کریم علیہ السلام ناراض ہو ونڄن تے متاں دیر تھی ونڄے۔ جہاد فی سبیل اللہ اچ اللہ دے نبی دی ݙتی ہوئی ضمانت اچ متاں لیٹ ہووے۔ دھاوݨ گوارا نسی کیتا، غسل تعزیت کرینداں، اللہ نے اوکوں جنت ݙے ݙتی ہے۔ حنظلہ دی بیوی بس اللہ دی مرضی ایویں آئی، آکھݨ لڳی ہے، سوہݨا میکوں یقین ہے، لیکن میں آکھݨ اے آئی ہاں، اڄاں غسل کائنا کیتا نے، حق زوجیت ادا کر کے فارغ ہوئے ہن، تے انہاں دے کنیں چ تہاݙا فرمان جہاد آئے، ذرہ برابر وی ٻہݨ گوارا نہیں کیتا۔ ایویں لڳدا جیویں میݙا سونہاں ہی نہ ہووے، ایویں لڳدا جیویں میکوں ڄاݨدا وی نہ ہووے۔ تہاݙے فرمان تے ایویں دوڑ پئے، ایویں لڳدا جیویں گھر دا ہی نہ ہووے۔ اللہ دے نبی، جے تھی سڳے میں سݨی ودی ہاں، تساں شہیدیں کوں غسل نہیں ݙیندے۔ حضرت حنظلہ دے غسل دا انتظام کرائے جا، ایویں بغیر غسل دے قبر اچ ونڄے، میں حنظلہ دی بیوی برداشت نہیں کر سڳدی۔ بس ایہا بات کرݨ دی دیر ہئی، جناب رسول کریم چھم چھم رووݨ لڳ ڳئے۔ حضرت حنظلہ دی بیوی آہدی ہے، سوہݨا، تہاݙے رووݨ دی وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، بڑا خوش نصیب ہے تیرے سر دا تاج حنظلہ، اڄ تک جیڑھا وی شہید ہوئے، ایہو جیہاں معاملہ میری نظر اچ نہیں گزریا، جیڑھا اڄ پیا ݙیہداں۔ جی اللہ دے نبی، کیڑھا معاملہ ہے؟ آپ نے فرمایا، میں ݙیہدا ٻیٹھاں، اللہ پاک نے جنت دا پاݨی بھیڄے تے جنت دے فرشتے بھیڄے تے حضرت حنظلہ دی میت کوں غسل ݙیندن۔ ہݨ پتہ لڳے جیڑھا جہاد تے ونڄے اوندا ہر حال اچ اللہ آپ ضامن ہووے۔ غسل جو کرݨا ہس، اللہ نے ضمانت دا حق ادا کیتے۔ غسل جو کرݨا ہس، اللہ نے سرپرستی دا حق ادا کیتے۔ غسل کروائے جنت دے فرشتے دے ذریعے۔ امام کائنات نے فرمایا، تساں چاہندے ہو کہ اللہ تہاݙا ضامن تے وکیل بݨے، تساں چاہندے ہو اللہ تہاݙی سرپرستی کرے، تساں چاہندے ہو اللہ تہاݙی حفاظت کرے، تساں چاہندے ہو اللہ تہاݙی مدد کرے، تساں چاہندے ہو اللہ تہاکوں روزی روٹی ݙیوے، ول کجھ کم نبی کریم نے ݙسائن، اگر اے کم بندہ کرے چا، اللہ دے نبی فرمائے، اللہ اوندا ضامن بݨ ویندے۔ پہلا کم کیڑھا ہے؟ جیڑھا بندہ جہاد فی سبیل اللہ کرݨا ہووے، اوندا ہر حال اچ اللہ آپ ضامن ہووے۔ سمجھ آ ڳئی ہے؟ کوشش کرݨی ہے اللہ دے رستے اچ، اے جہاد ہے۔ جیڑھے معاشرے اچ ݙاڑھی کٹی ویندی ہووے، اوں معاشرے اچ ݙاڑھی رکھ کے ݙکھاوݨا جہاد ہے۔ جیڑھے معاشرے اچ سنت دا مذاق بݨایا ونڄے، شلوار پینٹ ٹخنے کے جھکی کر کے نبی دی سنت دی توہین کیتی ونڄے، ایسے ماحول اچ چادر شلوار تے پینٹ اپݨی اچی رکھ کے نبی پاک دی سنت کوں زندہ کرݨا، اے میں سمجھو جہاد فی سبیل اللہ ہے۔ جیڑھے ماحول اچ شادیاں تے میراثی سݙے ویندے ہوون، کنجر سݙے ویندے ہوون، جیڑھے ماحول اچ شادیاں تے رات دا شراباں پیتیاں ویندیاں ہوون، جیڑھے ماحول اچ رات دا شادیاں تے جاڳیاں تے ناجائز زیادتیاں کیتیاں ویندیاں ہوون، ایسے ماحول اچ بندہ شادی اللہ دے رسول دے طریقے دے مطابق کر کے ݙکھاوے، سمجھو اے جہاد فی سبیل اللہ۔ جیڑھا بندہ رسمیں رواجیں اچ رہ کے، بدعتاں چھوڑ کے نبی دے سنتیں تے عمل کرے، اے مجاہد ہے، اے جہاد فی سبیل اللہ پیا کریندے۔ اور آپ نے اصول اے ݙسائے، جیڑھا جہاد فی سبیل اللہ کرے، اللہ دے رستے اچ جیڑھے انداز دی وی کوشش کرے، فرمایا، ایکوں آکھ ݙیو، کان ضامنا علی اللہ، تیݙا وکیل اڄ دے بعد اللہ آپ ہے۔ سودا مہانگا تاں نہیں؟ اللہ آپ ساݙا ضامن ہووے، ساݙا ٹکر اوندے ذمے، ساݙے کپڑے اوندے ذمے، ساݙی صحت اوندے ذمے۔ فخر کرݨا چاہیدا ہے کہ ساݙا وکیل، ساݙا ضامن اللہ ہے، ساݙا ضامن اللہ ہے۔ اے پہلا کم آوی، اڳلے کم تے غور کر۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اگر تساں چاہندے ہو اللہ کریم تہاݙی ضمانت اپݨے ذمے گھنے، اللہ تہاݙی مدد کرے، ول تہاکوں جہاد فی سبیل اللہ کرݨا پوسی۔ لوڑ پووے اسلام دی خاطر اپݨی جان ݙیوݨ دی، ول اپݨے ٻچیں دی پرواہ نہیں کرݨی، جہاد فی سبیل اللہ تے ٹر پووݨے۔ اے جیڑھا بندہ کرے چا، اللہ آپ اوندا ضامن بݨ ویندے۔ اڳلے جملے تے غور کر، نبی کریم علیہ السلام نے ݙوجھا عمل ݙسائے، جیڑھا عمل کرݨ نال اللہ ساݙا ضامن بݨ ویندے، اللہ ساݙا وکیل بݨ ویندے، اللہ ساݙا محافظ بݨ ویندے، اللہ ساݙا معاون بݨ ویندے، اللہ ساݙا مددگار بݨ ویندے۔ آپ نے فرمایا، ومن عادى کوں پچھݨ دا مزاج رکھدا ہووے۔ رشتہ داریں اچ کوئی مریض ہے، اے کوئی مریض ایسا نہیں جیکوں پچھݨ نہ ویندا ہووے۔ دوستیں اچ کوئی ایسا مریض نہیں جیکوں پچھݨ نہ ویندا ہووے۔ ہمسائیں اچ کوئی ایسا مریض نہیں جیکوں پچھݨ نہ ویندا ہووے۔ اللہ دے نبی فرمائے، جیندی عادت ہے تیمارداری کرݨ دی، جیندی عادت ہے بیمار پرسی کرݨ دی، ایکوں آکھ لیو، کان ضامنا علی اللہ، جیڑھا تیمارداریاں ودا کریندے، ایندا ضامن وی اللہ آپ ہے۔ وقت کڈھݨا، دکان چھوڑݨی، نندر قربان کرݨی، سفر کر کے پٹرول دے اخراجات بھرݨے، اے ہر بندے دا کم نہیں۔ جیڑھا اے کم کرے، فرمایا، اوکوں آکھو، اوندا وکیل تے کفیل تے ضامن میں آپ اللہ ہاں۔ وݙی ڳالھ ہے۔ آکھیس، میں سݨیے میݙا فلانا ہمسایہ بیمار ہے، ہسپتال داخل ہے، تیمارداری کرݨ ونڄݨے، بھئی پچھݨے اوکوں۔ فرمایا، اے بندہ اللہ دی رضا دی خاطر ویندا پئے، کوئی طمع نہیں سی، اپݨی جیبوں خرچ کر کے ویندا پئے، کوئی لالچ نہیں سی۔ ایکوں آکھو، اے کالا ہے، گورا ہے، وݙا ہے، چھوٹا ہے، امیر ہے، غریب ہے، ایکوں ݙس ݙیو، اڄ دے بعد تیری زندگی دا محافظ تے ضامن تے وکیل اللہ آپ ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی ایک حدیث ہے، امام کائنات جناب نبی کریم علیہ السلام نے فرمائے، فجر نال جیڑھا بندہ کہیں مریض دی تیمارداری کرے، کیڑھے ویلے؟ ٻولیندے نہیں وے، کیڑھے ویلے؟ فجر نال جیڑھا بندہ کہیں مریض دی تیمارداری کرے، اللہ 70,000 فرشتیں دی ڈیوٹی لیندے کہ جے تئیں شام نہ تھیوے، ایندی حق اچ بخشش دی دعا کریندے رہو۔ سودا مہنگا تاں کائنی۔ فجر نال کہیں کوں پچھݨ ڳئے، ڈیوٹی لڳ ڳئی ہے 70,000 فرشتیں دی کہ شام تک ایندی بخشش دی دعا کریندے رہو۔ او آ ویندن، ما من رجل یعود مریضا ممسیا الا خرج معه 70,000 ملک یستغفرون له حتی یصبح۔ 70,000 فرشتہ اللہ کے ایں بندے دی بخشش دی دعا کریندے، جیڑھا بندہ فجر نال کہیں مریض کوں پچھ آوے۔ تے آپ نے فرمایا، جیڑھا بندہ شام کوں کہیں کوں پچھ آوے تے فجر تک 70,000 فرشتے ایندی بخشش دی دعا کرن۔ یعنی کہ جیڑھا وݙا عمل ہے۔ مسند ابو یعلیٰ اچ صحیح سند نال اے حدیث مبارکہ موجود ہے۔ نبی کریم علیہ السلام نے بات سمجھائی ہے، اور ایں حدیث دے راوی حضرت علی المرتضیٰ شیر خدا مولا علی پاک ہیں رضی اللہ عنہ۔ یعنی ساکوں تیمارداری کرݨی چاہیے۔ بیمار دا سݨدا رہ ڳئے، پچھݨ نہیں ڳیا، آہدے ٹائم کائنا، جلے مر ڳئے وت جنازے تے ونڄ کھڑے، ولا کھڑا پچھدے، کیا ہس؟ کیا ہاسی؟ ہئی تاں چنڳا بھلا۔ جے تیمارداری دا ذوق تے جذبہ ہوویا تے جنازیاں تے اے نہ پچھا ونڄیا بھئی کیا ہس۔ جے پہلے پتہ ہوویا، میں سمجھداں اگر اساں سارے بیماریں دی بیمار پرسی شروع کر ݙیوں تے ہو سڳدے ادھیاں بیماریاں تیمارداری نال ہی مک ونڄن۔ اوکوں پیسے دی ضرورت ہئی، تیمارداری دا مطلب ہے ونڄ کے تعاون کیتا کرو۔ اوکوں حوصلے دی ضرورت ہئی، تیمارداری دا مطلب ہے ونڄ کے مریض کوں حوصلہ ݙتا کرو۔ او کلھا ہا، اوکوں سارے چھوڑ ڳئے، تیمارداری دا مطلب ہے اوندا ونڄ کے سہارا بݨو، اوندے نال ونڄ کے ٻہو۔ اوکوں ضرورت ایں ٹائم دوا کے زیادہ تہاݙے ساتھ دی ہے، تہاݙے تعاون دی ہے۔ او خوش تھی پوسی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اوئے میاں، اگر تساں چاہندے ہو میں اللہ تہاݙا ضامن بݨاں، تے جیندا میں ضامن بݨاں، اوندا کوئی وال ݙینگا نہیں کر سڳدا۔ تساں ڈیرہ غازی خان دی عدالت وچ کیس لڑݨ دا ارادہ کرو، تے ڈی جی خان دا تساں سب توں قابل وکیل ڳولݨ دی کوشش کریندے ہو کہ اساں کیس ہروں نہ۔ ایسا وکیل ہووے جیڑھا ہر لحاظ نال ساݙی کنڈ دے پچھوں کھڑا ہووے تے ساݙا ضامن ہووے۔ تساں چنڳے توں چنڳا، تکڑے توں تکڑا وکیل ڳول کے نندر سکون دی کریندے ہو، بھئی ساݙا وکیل تکڑا ہے، ساکوں شرمندہ نہ کریسی۔ اللہ آہدے، اوئے میں تہاکوں اپݨا رب آہدا پیاں، اگر تساں بیماریں دی بیمار پرسی شروع کر ݙیو، شیطان دے مقابلے وچ یا دنیا دے پریشانی دے مقابلے وچ میں اللہ آپ تہاݙا ضامن ہاں۔ کیا خیال ہے بھئی؟ تیمارداریاں کریسوں انشاءاللہ، تے اللہ ضامن بݨسی کہ نہ بݨسی؟ نبی کریم علیہ السلام نے تریجھا بندہ ݙسائے۔ امام کائنات نے فرمائے، ومن غدا الی المسجد او راح کان ضامنا علی اللہ۔ جیڑھا بندہ اللہ دے گھر، اللہ دی مسجد مسجد وچ چل کے آوے، جیڑھا بندہ مسیت توں آوے، امام کائنات نے فرمائے، فجر دی اذان تھئی ہے، گھروں ٹر کے مسجد دو ویندا پئے، ظہر دی اذان تھئی ہے، مسجد دو ویندا پئے، عصر دی اذان ہوئی ہے، مسجد دو ویندا پئے، مغرب دی اذان ہوئی ہے، مسجد دو ویندا پئے، عشاء دی اذان ہوئی ہے، اے مسجد دو ویندا پئے، ہٹی چھوڑ ݙتی اس، اپݨی دکان چھوڑ ݙتی اس، اپݨا کاروبار چھوڑ ݙتے سی، اپݨے مہمان چھوڑ ݙتے سی۔ امام کائنات نے فرمایا، جیڑھا بندہ اللہ دے گھر تے مسجد دو ڈھیر آندا ویندا ہووے، ایں بندے دا مونڈھا ہلا کے، ایکوں روک کے ݙس ݙیو تے آکھ ݙیو، کان ضامنا علی اللہ۔ اگر توں پنج واری اللہ دے گھر دو چل کے ویندیں، اللہ دے گھر دو ٹر کے ویندیں، تیکوں مبارک ہووے، ہر حال وچ تیݙا ضامن اللہ آپ ہے۔ مسیت دو جیڑھا نہ ونڄے تے آکھے اللہ میݙی حفاظت کرے، اے نہیں تھی سڳدا۔ سارا ݙینہہ دکان تے ٻیٹھے رہو تے مسیت دو رخ نہ کرو تے آکھو اللہ روزی اچ برکت پاوے، ڳالھے تھی ڳئے ہو کیا؟ فلسفے تہاݙے اپݨے گھڑیے ہوئے کہ نماز ہی میں نہ پڑھاں، مسجد دو ہی چل کے نہ ونڄاں تے اللہ روزی روٹی اچ ہی برکت پاوے، نہیں ہو سڳدا۔ اللہ دے رسول پاک فرمیندن، دکان، گاہک، نندر، اپݨی مصروفیت چھوڑ کے اے آوݨ ونڄݨ مسجد والا سلسلہ جاری رکھ، تیݙا ضامن میں اللہ۔ تے اے تجربہ وی ہے، جیڑھے مسیت آندے ویندے رہون، انہیں کوں اللہ شرمندہ نہیں کریندا۔ اگر اے نماز توں پہلے کہیں ٹینشن اچ ہوون، جے اذان سݨ کے ٹر پوون تے بھڄ پوون، وضو کر کے مسیت ایویں سجدے اچ پھا تھیون، اللہ دے ہݨ ایندی پریشانی دور کرݨا میݙے ذمے ہے، کیونکہ جیڑھا مسیت چل کے آوے، اوندا ضامن میں اللہ آپ ہوندا۔ اے تریجھا عمل ݙسیندا پیاں۔ اگر چاہندے ہو کہ اللہ ساݙا ضامن بݨے، اللہ ساݙی ایکسیڈنٹ کے حفاظت کرے، اللہ ساݙی چوری کے حفاظت کرے، اللہ ساݙی ڈکیٹی کے حفاظت کرے، اگر چاہندے ہو اللہ تہاݙی عزت دی حفاظت کرے، جہاد فی سبیل اللہ، اللہ دی ضمانت دا ذریعہ، بیمار پرسی کرݨا اللہ دی ضمانت دا ذریعہ، تے اللہ دے گھر ونڄݨا، مسجدیں دو ونڄݨا، اے اللہ دی ضمانت دا ذریعہ ہے۔ دلیل، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، او سودہ نامی عورت کتھاں ہے بھائی، جیڑھی مسیت آندی ہے، ٹر آندی ہے، صفائی کریندی ہے؟ انہیں کہ او فوت تھی ڳئی ہے۔ آپ نے فرمایا، دلونی علی قبرھا، میکوں اوندی قبر دا پتہ ݙسو۔ صحابہ نے قبر دا پتہ ݙسے، آپ قبر دو ٹر ڳئے، صحابہ کوں نال کھڑا کے آپ نے مغفرت دی دعا کیتی۔ تہاکوں نہیں سمجھ آئی، میں سمجھنا۔ جیڑھی سودہ مسیت دو ٹر آندی ہئی، اللہ دے ذمے ضمانت بݨ ویندی ہے مسیت دو آوݨ والے بندے دی۔ تے اللہ پاک نے اپݨی ضمانت دا حق ادا کر ݙتا ہئی، اپݨے رحمت والے پیغمبر کوں اوندی قبر تے بھیج کے اوندی بخشش دی دعا کروا چھوڑی ہئی۔ ضمانت دا حق ملیا کہ نہ ملیا؟ ٻولو۔ نبی کریم علیہ السلام مسجد نبوی اچ درس ݙیندے ہن تے او چھوٹا یہودیاں دا ٻال آ کے نبی کریم دا درس سݨدا تے مسجد اچ آ کے ٻہندا۔ ہک ݙینہہ آئے، ݙو ݙینہہ آئے، ترے ݙینہہ آئے، ول نہیں ولیا۔ امام کائنات نے پتہ فرمائے جو اے ٻال کیوں نہیں آیا؟ صحابہ کرام پتہ کر کے آئے، آ کر کے آکھݨ لڳے، اللہ دے نبی، پتہ کر آئے ہیں، او ٻچہ بیمار ہے، ایں واسطے مسجد نہیں آیا۔ آپ نے فرمایا، میکوں اوندا گھر ݙساؤ، میں اوندی تیمارداری کرݨا چاہنا۔ اللہ دے نبی، او مسلمانیں دا ٻال نہیں، او یہودیں دا ٻال ہے، تہاݙا انہیں دے دروازے تے ونڄݨا چنڳا نہیں۔ آپ نے فرمایا، میکوں یہودی نال کیا ہے؟ میکوں اللہ پاک نے آرڈر ݙتے، میں ایں واسطے ٹر کے ویندا پیا ہاں، کیونکہ او ٻال مسیت توں ٹر کے آندا، جیڑھا مسجد چل کے آوے، اوندا ضامن اللہ ہوندے، جیڑھا مسجد چل کے آوے، اللہ اوندا آپ محافظ ہوندے، جیڑھا مسجد چل کے آوے، اللہ آپ اوندا سرپرست ہوندا رہندے۔ اللہ دے نبی نے ونڄ کے دروازے کوں دستک ݙتی۔ سوال اے آیا جو کون؟ آپ نے فرمایا، میں آمنہ دا لال ہاں، حضرت محمد کریم ہاں۔ او آہدے، اللہ دے نبی، بھلے لیوے ودے، اے تہاݙے صحابی دا گھر نہیں۔ آپ نے فرمایا، میں ڄاݨ کے آیا، لیکن میکوں تیݙے نال کم نہیں، میکوں تیݙے ٻال نال کم ہے۔ ٻال تیݙا مسیت دو چل آندا ہا، جیڑھا مسیت چل وے آوے، اوندی ضمانت اللہ دے ذمے ہوندی ہے۔ اللہ نے میکوں آرڈر ݙتے کہ میں تیمارداری کراں۔ دروازہ کھول ݙتا ڳئے۔ امام کائنات رحمت للعالمین ایں ٻچے دے نال ٻیٹھے ہوئے چیک کیتی نے جو ٻال موت و حیات دی کشمکش اچ ہا، آخری گھڑی آئی، امام کائنات قریب ہوئے تے آپ نے فرمایا، بیٹا ایویں کر، قل لا الہ الا اللہ۔ اے بچہ، تیݙا بابا یہودی ہے، تہاݙا عقیدہ یہودیاں دا ہے، لیکن میں آمنہ دا لال ٹر کے آیا ٻیٹھاں۔ اگر لا الہ الا اللہ چا پڑھیں تے کلمے دا اقرار چا کریں، ول تاں ݙاڈھا چنڳا تھی ویسی۔ پتر ایویں اپݨے ابے دو ݙیکھݨ لڳ ڳئے، ابا متاں ناراض ہووے، تے پیو اپݨے پتر کوں ݙیکھ کے آہدے، وے میݙا پتر آ، ایویں کر، دیر نہ لا، سوہݨے نبی دی ڳالھ من گھن۔ ساری زندگی میں ابا تھی کے وی تیکوں پیار نہیں ݙتا، جیڑھا لحظے اچ آمنہ دے لال نے تیکوں پیار ݙتے۔ اتے ابا القاسم، آمنہ دے لال دا آکھݨ من، اے بچے دا آخری سٹیج آ، اے کلمہ پڑھݨ لڳ ڳئے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے کلمہ ایݙوں مکدے، ایݙوں روح نکل ویندی ہے۔ اللہ دے اے مسیت ترائے ݙینہواراں چل کے آئے، اساں اپݨی ضمانت دا حق ادا کیتے، ایکوں کافر تھی کے مرݨ نہیں سے ݙتا۔ اساں مردے ٹائم ایمان دی دولت نصیب کر ݙتی سے۔ اگر تساں چاہندے ہو میں اللہ تہاݙا وکیل بݨاں، میکوں وکیل بݨاوݨ چاہندے ہو، میں اللہ کوں اپݨا ضامن بݨاوݨ چاہندے ہو، میں اللہ کوں اپݨا کارساز بݨاوݨ چاہندے ہو، اگر چاہندے ہو میں اللہ تہاݙی مدد کراں، میں اللہ تہاݙی کنڈ دے پچھوں کھڑا ہاں، میں اللہ تہاکوں مونجھا نہ تھیوݨ ݙیواں، ول ایویں کیتا کرو، میݙی مسیت دو ٹر کے آئے کرو۔ جیڑھا میݙی مسیت دو آندا ویندا راہوے، ایکوں آکھ ݙیو، کان ضامنا علی اللہ، تیݙا ہر حال اچ ضامن آپ اللہ پاک ہے۔ سودا مہنگا کائنی، چھوڑ ݙتی کر دکان، جیڑھا تیݙا مقدر ہے نا، او تیکوں مل کے رہسی۔ توں اگر نماز دے 20 منٹ مسجد وچ گزریسیں، ایمان رکھ، ایمان، اگر نماز دی خاطر تیݙا کوئی گاہک نصیب وچ ہا تے اوکوں اللہ کہیں ٻی دکان تے نہیں بھیج سڳدا۔ تیݙا نصیب تیݙی خاطر انتظار کریسی۔ یقین رکھ، تجربہ وی ہے۔ اگر ایویں نہ کریں، ول ݙیکھ، جیڑھا بندہ اذان ٹائم دکان چھوڑ کے مسجد آوے، بعد وچ ونڄے، لائن لڳی کھڑی ہوندی۔ اللہ اوں نصیب کوں رکیندے، ضامن جو ہے، ضامن جو ہے۔ اللہ تیݙے پچھوں دکان دی وی حفاظت کریندے، ضامن جو ہے۔ اللہ دی ضمانت کوئی عام ضمانت ہے؟ میݙی آم شام اچ آویں تیکوں فخر ہوندے، میں تیݙی آم شام اچ آواں، ضمانت اچ آواں، میکوں فخر ہوندے۔ تے جیندی ضمانت اللہ دے ذمے ہووے، دنیا ساری رل کے وی اوندا وال ݙینگا نہیں کر سڳدی۔ اللہ دے میں ضامن ہاں، مسجد دو چل کے آیا کر، تیݙی ضمانت میݙے ذمے آ ڳئی۔ بیمار دی تیمارداری کیتی کر، تیݙی ضمانت میݙے ذمے آ ڳئی۔ جہاد فی سبیل اللہ کیتا کر، تیݙی ضمانت میݙے ذمے آ ڳئی۔ کیا خیال ہے بھائی؟ انشاءاللہ ضامن بݨیسو اللہ کوں۔ چوتھی بات ݙساں، ݙس چھوڑاں، پنجویں بات ہی ݙس چھوڑاں۔ پنج باتاں، بات ختم۔ حدیث پاک وچ پنج باتاں۔ چوتھے نمبر تے نبی کریم علیہ السلام فرمائے، ومن دخل علی امام یعززہ، جیڑھا بندہ اپݨے نیک حکمران یا اپݨے حکمران دی عزت کریندا ہووے، یا ایندا معنی اے کرو جیڑھا اپݨے مسجد امام دی عزت کریندا ہووے، آپ نے فرمایا، کان ضامنا علی اللہ، جیڑھا امام دی، حکمران دی، اپݨے سربراہ دی تے اپݨے وݙے دی عزت کریندا ودا ہووے، ایکوں آکھو یار، تیݙے اتے ایکوں اساں مسلط کیتا، ایکوں امام تیݙے تے اساں بݨایا، ایندی عزت کرݨا ایویں ہے جیویں ساݙی عزت کرݨا ہووے۔ ایں واسطے امام کائنات نے فرمائے، جیڑھا وقت دے امام دی یا مسجد دے امام دی عزت کریندا ہووے، ایندی ضمانت وی اساݙے ذمے آ ڳئی۔ امام مسجد دا احترام یا حکمران دا احترام۔ اساں پاکستانی پتہ ہے کیوں مار کھادی پئے ہیں؟ کیڑھا حکمران ہے جیکوں اساں مندے کائنی کڈھے؟ تے دھی بھیݨ اوندی ہک نہیں سکی تھی۔ کوئی وی ہے، جیڑھی تنظیم دا ہے، اوندی خیر کائنی ہوندی۔ بھئی، کوئی حبشی بندہ وی تہاݙے اتے حکمران مسلط کر ݙتا ونڄے، جیڑھے طریقے نال، اوندی عزت کرݨ آلے بندے دا ضامن اللہ ہوندے۔ اے ہک فلسفہ ݙسایا ویندا پئے، رعایا اپݨے حکمران دی عزت کریسی تے افراتفری کݙاہیں نہ تھیسی، انتشار کݙاہیں نہ تھیسی، فتنے کݙاہیں نہ تھیسن۔ مسجد امام دی وی اساں عزت اگر کروں چا، جیویں صحابہ کریندے ہن۔ نبی سئیں نماز پڑھائی، چار رکعتیں دے بجائے ݙو رکعتیں تے سلام چا پھیریا۔ سارے آکھے، سئیں خیر تے ہے، نماز اڄ ݙو رکعتاں تھین۔ ذوالیدین ہک صحابی ہئی، لمبے ہتھیں آلا، کݙاہیں نہ الاوݨ آلا، الا پئے، اللہ دے نبی خیر تے ہے، تساں بھل ڳئے ہو یا نماز گھٹ ڳئی؟ نبی سئیں فرمایا، نہ میں بھلیاں نہ نماز گھٹی ہے۔ اوں آکھیا، کائنا سئیں، ݙو رکعتاں تھین۔ آپ نے ول اٹھی کے ݙو رکعتاں ٻیاں پڑھائن، سجدہ سہو کیتے۔ یعنی تھوڑا جیہاں اے مسئلہ ہا جو امام چار دے بجائے ݙو چا پڑھائن تے مقتدیاں کوں عزت دے انداز نال ڳالھ کریندا ݙیکھ۔ سئیں خیر تے ہے، بھل ڳئے ہو یا نماز گھٹ ڳئی ہے؟ ٹھڈے انداز اچ، مٹھے۔ اتھاں ساݙے امام کے ذرا غلطی تھیوے، چھتا تھی ڳیا میں، پھٹ ڳئیں، ٹکر نوی کھادا، مریں، نیندر نوی آئی۔ اے امام دا احترام ہے۔ خیر تے ہیوی؟ نہ، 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 نہ۔ اینجھے بندے کوں اللہ اپݨی ضمانت وچوں خارج کر ݙیندے۔ تے جیندی ضمانت وچوں، اللہ دی ضمانت وچوں جیڑھا خارج تھیوے، اوندے اتے حملہ ول شیطان کریندے۔ یاد رکھائے، جے اللہ دی ضمانت وچ ہیں، شیطان وی ساݙے اتے حملہ نہیں کر سڳدا۔ اے کتی بندے تھی ڳئن؟ ٻولو۔ جہاد فی سبیل اللہ کرݨ آلا، اوندا ضامن کون ہے؟ اچا جواب ݙیو۔ جیڑھا بیمار دی تیمارداری کرے، ایندا ضامن کون ہے؟ ٻولو یار۔ جیڑھا بیمار دی تیمارداری کرے، اوندا ضامن کون ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے تریجھے نمبر تے ݙسائے، جیڑھا مسجد چل کے آوے، اوندا ضامن وی اللہ ہے۔ چوتھے نمبر تے ݙسائے، جیڑھا امام دی، وقت دے امام دی عزت کرے، او وی اللہ دی ضمانت اچ ہے۔ پنجویں تے آخری بات، امام کائنات نے فرمائے، ومن جلس فی بیتہ لم یغتب انسانا کان ضامنا علی اللہ۔ جیڑھا بندہ اپݨے گھر اچ نکما ٻیٹھا ہووے، ویلا ٻیٹھا ہووے، تے آپ نے فرمایا، نکمے ٻہݨ دے دوران جیڑھا بندہ کہیں انسان دی غیبت نہیں کریندا، اوندے کنڈ پچھوں تبصرے نہیں کریندا، اینکوں آکھ ݙیو، تیݙا ضامن اللہ آپ ہے۔ ہووے کلہا ٻہݨ تے ول تبصرہ نہ تھیوے، ٻیٹھے کلہے ہووں تے وت غیبت نہ تھیوے۔ نبی سئیں فرمایا، جیڑھا اپݨے گھر ٻیٹھا ہووے نا تے غیبت نہ کرے اوں ٻہݨ اچ، تے فرمایا، ایکوں آکھو اللہ ضامن۔ امام بخاری رحمہ اللہ فرمیندن کہ کل قیامت آلے ݙینہہ اللہ پاک دے سامݨے جلے میں پیش تھیساں نا، میں اللہ کوں آکھساں، ربا، میݙا نامہ اعمال ݙیکھ، میں اپݨی زندگی اچ کݙاہیں تیݙے کہیں بندے دی غیبت نہیں کیتی۔ ڄاݨدے ہو غیبت؟ کنڈ پچھوں کہیں دا عیب ٹٹولݨا۔ آہدے مولوی صاحب، میں ایں واسطے ٻیٹھا آہداں، اوندے اچ اے عیب ہے۔ یاد رکھائے، غیبت بݨدی اوں ویلے جیڑھے ویلے کہیں دے وچ عیب ہووے۔ او عیب جیڑھا ہے، او کنڈ پچھوں ذکر کرݨ دا ناں غیبت ہے۔ اگر عیب نہیں، او ذکر کریندے پئے ہو، ول غیبت تاں نہیں، ول تاں بہتان ہے۔ غیبت ہے او جیڑھی کنڈ پچھوں تساں ذکر کریندے ٻیٹھے ہو تے اوندے اچ عیب پاتا ونڄے۔ تہاکوں کہیں اختیار ݙتے اوندے عیب کوں ٹٹولݨ دا؟ قرآن آہدے، جیڑھا کہیں دی غیبت کرے، ایویں سمجھو اپݨے سکے بھرا دے، مردے بھرا دے جسم دا گوشت کھاندا ٻیٹھے۔ حرام ہے غیبت کرݨا۔ جیویں گوشت حرام ہے بندے دے جسم دا، ایویں کہیں ٻئے مسلمان دا کنڈ پچھوں تبصرہ کرݨا حرام ہے۔ آپ نے فرمایا، جیڑھا غیبت نہ کرے، مثال اتھیں مسیت ٻیٹھے ہیں، اینجھے ٻیٹھے ہیں جو غیبت کہیں دی نہیں تھئی۔ فرمایا، مبارک ہووے، تہاݙا ضامن میں ہاں۔ ہووے ٻہݨ تاں غیبت نہ تھیوے۔ اساں جیڑھا ہوٹلیں تے ٻہندے ہیں اڄ کل، شاہ شاہ دا دیوار ہے، ٹائم کڈھیا عشاء دے بعد، فجر دے بعد، کتھاں کٹھے تھیندے پئے؟ فلانی جا تے۔ تہاݙے دیرے اچ یا چاول زیادہ ہن یا چاہ زیادہ ہے؟ ٻئی کہیں شے تے ڳول ݙکھاؤ۔ ہیں؟ جݙاں ہی کٹھے تھئے ہیں، یا چاولیں والے کولوں تھئے ہیں یا چاہ والے کولوں تھئے ہیں۔ ہݨ ݙیکھاں عشاء دے بعد مارکا، میں اڳے ہک بھائی کولوں پچھے، انہاں کہ عشاء توں بعد انشاءاللہ۔ کیا خیال ہے؟ کئی نہیں جیڑھے ویسنی، کھنڈ پنڈ ویسنی۔ کیݙے؟ چاہ شاہ پینے۔ اتھاں چاہ پیتی، روٹی کھادی، وت ٻہہ ڳیا، منجے تے سرہاݨا لڳا پئے ڳیا۔ ایمان نال ݙساؤ، اے قرآن پڑھدن، غیبت کرن۔ بندہ ہے چاہ شاہ، چاہ، آہدے چاہ۔ میں ہک بندے کوں آکھیا، وے چاہ دی گھر بݨیندے آں، او کھل پئی۔ اوں آکھیا، گھر دی کوئی چاہ ہے؟ بندہ ایویں ٻوتھی سی ٻہے تے چاہ پیندا تے ٹر ونڄے، ایکوں چاہ آہدن؟ چاہ اتھاں ہووے جتھاں بندہ ٹر ٹر گھتی ٻیٹھا ہووے۔ جاہ او ہوندی ہے جتھاں تبصرہ کرے بندہ، کہیں دی لت بھنے، کہیں دی ٻانہہ بھنے، کہیں دی عزت تے حملہ کرے، ہیں، کہیں دی دھی بھیݨ تے تبصرہ کرے، اے جاہ ہے۔ کہیں سیاسی کوں بندہ پُݨے، ایکوں جاہ آہدن۔ نبی کریم فرمائے، جیڑھا میݙا امتی کہیں مجلس وچ ٻہہ ڳئے تے جتنی دیر ٻیٹھے، گھنٹہ ٻیٹھے، 10 منٹ ٻیٹھے، 20 منٹ ٻیٹھے، گھر وچ ٻیٹھے، دکان تے ٻیٹھے، بیٹھک تے ٻیٹھے، کہیں ہوٹل تے ٻیٹھے، اوندا اے ٻہݨ جیڑھا ہا غیبت کے پاک ہا، ایکوں ونڄ کے سنیہا ݙیو، ہݨ تیݙا ہر حال وچ ضامن اللہ ہے۔ یعنی غیبت نہیں کرنی۔ اگر اوندے گناہ کوں میں ڈسکس کریندا ٻیٹھاں، کیا میں گناہیں کے پاک ہاں؟ کیا میں فرشتہ ہاں؟ ہووے بندہ تے غلطی نہ تھیوے۔ ایں واسطے پنج چیزاں ہن۔ معاذ بن جبل رضی اللہ عنہ حدیث دے راوی ہن، حدیث دے حوالے وی تہاکوں ݙتے میں، نبی کریم علیہ السلام دی صحیح حدیث ہے۔ اگر چاہندے ہو اللہ تہاݙا ضامن بݨے، اللہ تہاݙی مدد کرے، اللہ تہاکوں روزی ݙیوے، مرݨ دے بعد اللہ تہاکوں جنت ݙیوے، اللہ ہر حال وچ تہاکوں کافی تھیوے، ول کیا کرو؟ جہاد فی سبیل اللہ کرو۔ اللہ آہدے میں ضامن ہاں۔ بیمار دی تیمارداری کرو، اللہ آہدے میں ضامن ہاں۔ مسجد چل کے آئے کرو، اللہ آہدے میں ضامن ہاں۔ اپݨے وقت دے امام دی عزت کیتی کرو، اللہ آہدے میں ضامن ہاں۔ تے جیڑھی مجلس وچ ٻہو، اپݨے آپ کوں غیبت کے بچایا کرو، اللہ آہدے میں ضامن ہاں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ تقریباً 1 گھنٹہ بھی۔ حضرت یوسف کی شادی زلیخا سے ہوئی تھی، شادی ہوئی تھی کہ نہیں ہوئی تھی؟ نہیں ہوئی تھی، نہیں ہوئی تھی۔ حضرت یوسف علیہ السلام کی شادی زلیخا سے نہیں ہوئی تھی۔ کیوں نہیں ہوئی تھی؟ زلیخا جو تھی وہ غلط سوچ والی تھی، ناپاک تھی، پلید تھی، جس طرح کہ اس کا غیر اخلاقی جرم کی دعوت دینا قرآن میں ثابت ہے۔ تو ایسی عورتیں اللہ اپنے نبیوں کے لیے نہیں بناتا۔ ایسی عورت سے حضرت، تاریخ کہتی ہے، یوسف علیہ السلام کے نام پہ یا سیرت پہ جو ڈرامہ آج کل بنا ہوا ہے نا، اس میں دکھایا جاتا ہے کہ زلیخا بوڑھی ہوتی ہے، پھر جوان ہو جاتی ہے، پھر اس کے ساتھ یوسف علیہ السلام کا نکاح ہو جاتا ہے۔ اصل میں نکاح نہیں ہوا تھا۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ بھائیو، اللہ تہاکوں برکت ݙیوے، اللہ تہاکوں عزت ݙیوے۔ ہک تاں گزارش ہے، آوݨ والا جمعہ میݙے ذمے لائن ہے ماڈل ٹاؤن، گدائی توں پہلے ماڈل ٹاؤن، واپڈا آلے دفتر دے سامݨے جامعہ عثمان بن عفان، انشاءاللہ میݙا جمعہ اتھائیں ہوسی۔ بار بار دوست آہدے ہن کہ اعلان کر چھوڑائے، ساتھیاں کوں پتہ ہووݨا چاہیدا ہے۔ تے ݙوجھی گزارش ہے، میݙا ایں مسجد دا جیڑھا درس ہے، اڳلے مہینے دا چوتھے جمعے انشاءاللہ، جون دا جیڑھا چوتھا جمعہ ہے نا، اوندا انشاءاللہ عید توں بعد والا جمعہ تریجھا بݨسی، اوں توں بعد والا جیڑھا چوتھا جمعہ ہے، انشاءاللہ میݙا درس ہوسی۔ اے وی شکیل بھائی آہدے ہن بھئی اعلان کر ݙیوائے۔ تے ہک تریجھا اہم اعلان ہے، او میݙے ذمے انتظامیہ نے لائے، میں گزارش ہی کر سڳداں، باقی تے اللہ تعالیٰ ہی رستے کھول سڳدے۔ او فرمیندے ہن کہ سامݨے والا جیڑھا اساں اے چھپر بݨیندے پئے ہیں نا، اوندے اتے اساں 7، 8 لکھ روپیہ لا چکے ہیں، مزید 3، 4 لکھ روپے دی رقم جیڑھی ہے او ساکوں چاہیدی ہے۔ تے انشاءاللہ اللہ تے پورے کر ݙیسی۔ اساں جتی لوگ ٻیٹھے ہیں نا، اساں ساریاں وچوں بندہ ہک وی تعاون نہ کرے، تاں وی میݙا یقین ہے اللہ سبب بݨا ݙیسی۔ کم نہیں رکدے۔ جے اساں تعاون چا کیتا، جے تئیں اے راہسی، ساݙا انشاءاللہ صدقہ جاریہ بݨیا راہسی۔ میݙی گزارش ہے، التماس ہے، مہربانی ہوسی، تہاݙی، ناراض وی نہ تھیوے۔ تہاکوں پتہ ہے میں اڳیں کݙاہیں ایں جگہ تے درس تے تعاون دی اپیل نہیں کریندا، لیکن چونکہ انہیں میݙے ذمے لائے، او میݙے اتے ایں اعتماد کیتے نے بھئی چلو۔